شیردل گیب ءِ گوشتن انت۔ من پہ آئی ءَ نمدی ہمے دروشم ءَ نبشتہ کرت کہ آئی ءَ ونت ءُ گریت۔ پرچے کہ گڈی نمدی ءِ تہا من پہ آئی ءَ ہچ نبشتہ کرتگ ات۔ منی زندمان، بگندئے تو تکانسر بہ بئے کہ ہستیں نوکیں عہد، پوسٹ ماڈرنزم ءِ تہا بنی آدم یک دمان ءُ ساعتے ءَ ای میل روان دئینت۔ فیس بک ءُ واٹس اپ ءَ چشیں ہر پیمیں کار پہ ارزانی ءُ آسودگی ءَ بیت۔ نمدی ءَ پہ چے کار؟ منی ارواہ، آ دگہ ہرچی وتی جاہ ءَ، بلے انوگیں عہد ءَ وانگ ہم گوں پیالگے چاہے ءِ وشتامی ءَ لوگ ءِ پیشگاہ ءَ نندگ ءُ ساڑیگ گوشتانک، آن لائن لیکچر ءِ گوشدارگ ءَ بیت۔ گڑا نمدی ءِ چے ضرورت؟ من زاناں کہ انوگیں عہد ءَ نمدی ءِ روان دیگ ہچ پکار نہ انت، بلے منا الم پہ آئی ءَ یک نمدی روان دیگی انت، پرچے کہ من لوٹاں کہ آ منی گڈی نمدی ءَ یک بے تواریں کوٹی یے تہا بنندیت ءُ بوانیت۔ منی واہگ انت کہ آ منی گڈی نمدی ءِ وانگ ءَ چہ پد منا زاہ ءُ بد بگوشی، منی مرگ ءِ دعا ءَ چہ ہداوند ءَ بلوٹی، منی ہستی وجود ءَ را لعنت بدنت۔ منی یک واہگے ہمیش انت کہ البرٹ کامیو ءِ گدار دی اسٹرینجر ءِ تہا نبشتہ انت کہ منا پاہو بدینت ءُ پدا مہلوک گریوگ ءِ بدلا کندان کندان ءَ چاپ بجننت۔ منا مدام وتی ہمبل احسان میر ءِ اے گال، وتکشی ءِ ہچ وڑیں بہانگ منگی نہ انت ءِ سرا بد اتک۔ بلے چوش کہ کامریڈ جاسم پی ٹی ایم ءَ را لاہور ءِ تہا آیگ ءِ وش اتک کرت ءُ گوشتی کہ من پہ گریوگ ءَ اتکگوں، بلے من ناامیتی ءَ را ردوم زورگ نیلاں۔ منی ہمبل، ترا یات انت کہ وسعت اللہ وتی نبشتانک ءِ تہا اے وڑ نبشتہ کنت کہ نپس بندی ءِ ہلاسی ءُ پراہ دامنیں ڈنی ءِ سرا ساہ زورگ آجوئی انت۔ بے اگلی، کوریں راسبند، ہندی منطق ءُ نادراہیں وت آزاری، کد اذیت ءَ را سانکل بندگ آجوئی انت۔ زانت ءُ سرپدی ءِ بنیات ءَ بنی آدم ءِ ہیالانی نہ سندگ آجوئی انت۔ راست گوشی ءِ تام ءِ پہازگ ءُ دروگ ءِ جوانیں پٹ ءُ پول کنگ ءُ راستی ءِ نام ءِ سرا دروگ ءَ گوں ناتپاکی کنگ آجوئی انت۔ اگاں باگے ءِ سرا آجوئی ءِ تہتگ بورڈ جنوک بہ بیت ءُ آودا ایوکا آجوئی ءِ گواڑگ ءِ بر ءُ بر ءِ موکل دیگ بہ بیت، گڑا آ ایوکا یک باگے گوشگ نہ بیت، بلکیں آ گلاب ءِ گواڑگانی جنگلے گوشگ بیت۔ منی ہمبل، ترا اے گپ یات اناں کہ تو منی فرینکفرٹ اسکول آف تھاٹ ءَ گوں تپاک نہ دارئے ءُ مدام منا شگان جنئے، منی لیکہ، نظریہ ءَ پچارک مزاک کنئے، منا بے میاری ءَ لٹ ءُ کٹ کنئے، بلے باور بکن، منا پہ تئی چرکاں پہ مہریں۔ اے گپ ءَ مناں کہ منی ءُ تئی لیکہی ناتفاکی، نظریاتی اختلاف بوتہ، بلے من کدی مکن کرتگ کہ تو رد ئے۔ نہ گوشتہ نہ؟ گڑا بے سوابا منی سرا پرچی زہر گرے ءُ کرس بندے؟ منی ہمبل، بس من تئی یک گپے ءَ گوں مدام ناتپاکی کرتہ۔ تو منا مدام دستوفسکی ءِ گوشتن گوشتگ کہ گم ءُ اندوہانی تہا وشی ءُ شادمانی ءِ شوہازگ ءِ اے گڈی پیام انت پہ شما۔ This is my last message to all of you in sorrow, seek in happiness. منی زندمان، تو منا اے گپ ءَ بگوش کہ تو گم ءُ اندوہانی تہا گل ءُ شادان بوت کرت کنے؟ اگاں ناں، گڑا دم پہ ساعت تو منا شگان پرچی جتا؟ منی مہروان، یک عہدے گوستگ کہ من ءُ تو گند ءُ گدار نہ کرتا، بلے نوں منی لوٹ ءُ واہگ ہم اے نہ انت کہ من گوں تو گند ءُ گدارے بکناں۔ من بس نوں ہمے گپ ءَ لوٹاں کہ تو زندمانی ءِ تہا منی بگیری ہلاف ءَ بکن ءُ آدگہ مہلوک زردانی تہا پہ من کرس پیداک بہ بیت۔ منی ارواہ، تو مدام من ءَ کیکیگاٹ ءِ فلسفہ، نیکراہی ءِ نہ منگ، نائلزم ءِ شگان ءَ جنئے۔ بلے مرچی ءُ باندات ءَ منی لوٹ ءُ واہگ ہم ہمیش انت۔ منی مہروانیں ہمبل، تو اے گپ ءَ زانئے کہ من مروچاں مردمانی مچی ءُ مراگشاں نہ ننداں ءُ تو من ءَ مدام گوشتگ کہ منی چماں تو یک وش اندام ءُ وش گپتاریں مردمے ئے۔ بلے منی جان، من نوں ہمے لوٹاں کہ تئی دل ءِ تہا پہ من یک نپرتے ودی بہ بیت۔